السلام علیکم مال فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریندے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ہن مرہاس ولاگ تے، جلدی نال مرہاس ولاگ کوں مارو لائک، شیئر، سبسکرائب۔ ول ہے اڄ دی مزیدار ویڈیو۔ ماشاءاللہ دوستو، ساݙے پل مرہاس دے اُتے ہک نویں تبدیلی آئی ہے۔ او تبدیلی کیا آئی ہے، او وی ڄلدے تہاکوں ݙکھینداں۔ اے وی ہک خوشی دی ڳالھ ہے۔ چلو ایویں عوام بڑے سفر کر تے ویندی ہے، بڑے دور دراز علاقیاں دے وچ ویندی ہے۔ چلو اے ہک اتھاں کن نویں چیز آ ڳئی ہے۔ او کیا چیز ہے، او وی ڄلدے میں تہاکوں ݙکھینداں۔ فرسٹ آف آل پہلے بھائیے کنوں پچھدے ہیں، اوندے کیا تاثرات کنوں پچھدے ہیں، کیا او آیا کہ اوکوں وی اے چیز خوشی ملی ہے، ایں چیز ایڈ تھیوݨ نال یا کائنی ملی، تے او کیا آہدے آپاں کوں، اوندے کنوں پچھدے ہیں۔ بالکل سئیں، الحمدللہ ساکوں خوشی ملی ہے، کیونکہ اے ہک وقت دی ضروریات دے مطابق بہت اچھی چیز ہے، کیونکہ ساکوں ڈیلی بیسس دی چیز ضرورت تھیندی ہے۔ اے جیڑھی چیز دا مطلب کہ اتھاں انعقاد کیتا ڳیا، اے چیز بالکل انتہائی ضرورت دی چیز ہے۔ تساں وی چلو اپݨے ویوراں کوں ݙکھاؤ، انہاں دا ری ایکشن ݙیہدے ہیں کہ او ایں چیز توں خوش ہن یا کائنی۔ چلو۔ جیڑھی چیز ایڈ تھئی پل مرہاس دے اُتے ڄلدے، او وی تہاکوں ݙکھیندے۔ تساں آہدے ہوسو شاید بھئی اے روزانہ جیڑھا نا ارشد ہوٹل والے کوں چا رکھدے، اڄ اوکوں ݙکھیندا پیا ہوسی۔ نہیں، نہیں، ارشد ہوٹل والے کوں نہیں ݙکھیندا پیا۔ اڄ ہک نواں ہوٹل ساݙے کول لڳ چکے۔ اوں نواں ہوٹل دی پبلسٹی تھوڑی جہی کریندے پئے۔ باقی عوام جیڑھا نا آسی انہاں نال تعاون کریسی۔ ماشاءاللہ بہت ہی اچھا کم ہے انہاں دا اور مشہور ترین کاریگر ہن۔ تے کافی عرصہ انہاں ٻاہر لائے تے ہݨ آ ڳئن مرہاس پل دے اُتے۔ تے ہک دفعہ آ تے تساں وی ٹرائی کرو، اساں وی ٹرائی کریسوں۔ جیاں صبر کرو، ݙکھینداں، ݙکھینداں۔ ول ݙوجھی ڳالھ اے ہے، عید سر دے اُتے آ ڳئی ہے تے اڄ آپاں ڄلدے پئے ہیں، آپاں قربانی دا ٻکرا وی ݙکھاوݨے۔ روڈ دے اُتے یار، اے جیڑھے کانچ پئی ہے نا، اے سائیڈ تے کر گھنوں، کیونکہ کوئی موٹر سائیکل، کوئی گݙی وی آ تے اتھاں کانچ موٹر سائیکل، او ٹائر کوں بلاسٹ کر سڳدی ہے، کوئی نقصان تھی سڳدے۔ اچھا، ݙوجھی ڳالھ اے، اپݨا ٻکرا ہے یا کوئی وݙا جانور ہے، او وی آپاں ڄلدے اڄ کنفرم کرݨے، اپݨا گھر ڄلدے پچھݨے۔ ہوں ݙینہہ وی میں تہاکوں آکھیا تاں ہے، لیکن میں پچھ نہیں سڳیا کیونکہ ٹائم نہیں ملیا بالکل۔ اڄ ڄلدے پچھدے ہیں انہاں کولوں کہ آیا کہ کوئی ٻکرا شکرا ہے یا کوئی جانور ہے، کوئی وݙا جانور ہے، چھوٹا جانور ہے، کیا ہے کیا نہیں، سارا کجھ ڄلدے اڄ پچھدے ہیں۔ باقی ایویں سمجھو عید کوں باقی رہ ڳئے 6 ݙینہہ، کیونکہ اڄ ہے منگل دا ݙینہہ، باقی اتوں رہ تاں سارے 6 ݙینہہ ڳئن۔ ماشاءاللہ عید ایویں سمجھو آ ڳئی ہے۔ تے باقی ذی الحجہ دا مہینہ ہے، ماشاءاللہ قربانی والا مہینہ ہے، بہت نیک مہینہ ہے۔ ساکوں زیادہ زیادہ استغفار کرݨا چاہیدا ہے اور زیادہ زیادہ ثواب والے کم کرݨے چاہیے، نیکی والے کم کرݨے چاہیے، کیونکہ اللہ تعالیٰ ساکوں انشاءاللہ سݙیسی، کیونکہ ساݙے دل دے وچ وی خواہش ہے۔ باقی ہر مسلمان کوں اللہ تعالیٰ اپݨے گھر سݙے، حج واسطے، عمرے واسطے، عمرے دی سعادت واسطے، حج دی سعادت واسطے ساݙی وی خواہش ہے۔ انشاءاللہ ہمیشہ خواہش رکھݨی چاہیدی اور اچھی خواہش رکھݨی چاہیدی ہے، اور اچھی خواہش کوں اللہ تعالیٰ پوری کریندا رہندے۔ فائنلی دوستو، ڄلدے پئے ہیں آپاں ہک نویں چیز جیڑھی تہاکوں میں ݙسی ہے، او وی ڄلدے ہوٹل لڳ چکے پل مرہاس دے اُتے، تے ڄلدے پئے ہیں، ݙیہدے پئے ہیں۔ ماشاءاللہ ساݙے کول اتھاں لڳ چکے جناب سموسے پکوڑے اور اوندے بعد صبح سویرے ناشتے the point لڳ چکے اتھاں کن۔ اور اے ساݙے ناصر بھائی ٻہوں مشہور ترین کاریگر جلال پور دے وچ، تساں ڄاݨدے ہوسو کافی ویڈیو دے وچ اے آئے وی ہن۔ تے ماشاءاللہ اتھاں پل مرہاس تے آ تے نویں ہک دکان دا انعقاد کیتے نے۔ تے فی الحال اڄ انہاں دا پہلا ݙینہہ افتتاح تھیندا پئے۔ تے حالی استاد ہوری ہن مصروف ہن، بڑے مصروف ہن، کیونکہ تہاکوں پتہ اڄ پہلا ݙینہہ ہے۔ ایں واسطے حالی آپاں ایندے بعد کل انہاں دا کمنٹ گھنسوں۔ فی الحال حالی اے چیزاں کریندے پئن بالکل ہی تیار۔ تے کل انہاں کولوں پچھسوں مزید۔ تے حالی انہاں دا چیزاں انہاں کوں تیار کراݨ، کیونکہ اڄ انہاں دا پہلا ݙینہہ افتتاح کراݨ، افتتاح دے عوام وی جیڑھی آسی او وی تہاکوں ݙکھیسوں۔ تے باقی بھیا ہݨ اتھاں گنڈے کوں پاݨی بھریندا کھڑے، اے پتہ نہیں کس واسطے بھریندا کھڑے، روزانہ اے بالٹیاں تے بالٹیاں پاݨی۔ اے صرف پتہ ہے تہاکوں کس واسطے؟ گرمیاں ہن نا، گرمیاں ہن، کولر پکھے جیڑھا تاں ساہ نہیں کڈھݨ ݙیندے، ہک بالٹی سٹ کے آنے ہیں، او چلدن، پر ٹھڈی ہوا دے تاں ٻاہنے ہیں، اے ڳالھ تے کائنی ٹھڈی ہوا دے ٻاہنے ہیں، لیکن پاݨی ساݙے کولوں نہیں پورا تھیندا۔ موٹر سائیکل کھڑا ہے ایں کمرے دے وچ، کیونکہ تہاکوں پتہ بھرا ذرا سروس شروس کرائی ودا۔ اور ݙوجھی ڳالھ ہے، اتھاں جیویں کھڑا ہے نا، ادھر ݙیکھو، تے ایݙوں ذیشان دی وی کھڑی ہے۔ ذیشان سویرے دکان دے اتوں جھاڑو شاڑو کیتے تے ساری مٹی، یقین کرو، موٹر سائیکل کوں لڳ ڳئی ہے۔ تے ہݨ میکوں ول کپڑا مارݨا پوسی۔ چلو کوئی ڳالھ نہیں، ہݨ ڄلدا پیاں، کیونکہ میں ہݨ تہاکوں ایہی ڳالھ ݙکھیندا پیاں ہمی کہ ہݨ میں ویندا پیاں سدھا گھر تے ناشتہ کرینے، ناشتہ کر کے ول جانور دا پچھدے ہیں، کیونکہ قربانی دے ݙیہاڑے بالکل نزدیک آ ڳئے کہ او کیا کیتی۔ الحمدللہ جی، ناشتہ کر کے تے ناشتہ کر کے ہݨ ڄلدا پیاں، تہاکوں جانور ݙکھینداں۔ جانور میں اپݨا پچھ گھدے گھر آلیاں کولوں، تے جانور دا اپݨا آیا کھڑا ہے۔ تے جانور ہے، ایویں یقین کرو، ہک دفعہ دا مزہ آویسی جانور کوں ݙیکھ کے۔ تے جانور تہاکوں ݙکھیندا پیاں اپݨا قربانی دا جیڑھا گھن ہن۔ تے اے سئیں اپݨا او جانور ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ سئیں، نظر نہ لڳے۔ تے ٻہوں ہی سوہݨا ماشاءاللہ اپݨا اے قربانی دا جانور۔ تے باقی جیڑھے جیڑھے دوستاں گھن گھدا ہووے، او کمنٹ اچ ݙسیسی، اپݨے جانور دے بارے ݙسیسو کمنٹ اچ کہ اے صحیح ہے، اے اپݨا جانور قربانی دا ہے جناب۔ اڳے اپݨے چھوہر ڳئے ودن اڄ گوݙی ݙیوݨ، ڄلدے ہیں انہاں دا وزٹ کرینے کہ گوݙی چوکھی ݙتی ودن، اپݨے واڑ شاڑ کیویں ہن، او وی ڄلدے تے تہاکوں ݙکھینا۔ ول جیویں میں زمین اچ پہنچاں، اڳوں عورتاں کرن، ول میں ویڈیو نہیں بݨا سڳیا۔ اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں کن اینڈ۔